بسم الله هي الائي ڪنهن جي نصيب ۾ آ. ڏسو هن تي چٽو نالو محمد لکيل آ. سائين هي کوڙن جي شهر ۾ سائين عبدالرحمان جي آستاني تي هڪڙو وڻ آ، جنهن جي لاء فرمائن ٿا ته هن سان سائين جن مسواڪ ڪيو، مديني واري سائين جن. هن وڻ جي هر هڪ پن تي حضور اڪرم نور مجسم سرور عالم حضرت محمد مصطفيٰ جن جي اسم مبارڪ لکيل آ. هي ڏسو ڪيڏو خوبصورت ۽ وڏو وڻ آ. هن جا پن عام پنن جي ڀيٽ ۾ وڏا آهن. چون ٿا ته هي بڙ جو وڻ آ. اسين دوست هتي آيا آهيون هن جو نظارو ڪرڻ. اوهان کي ڏيکاريندا هلون. ڏسو چٽو نالو محمد لکيل آ.